تو دریا ءِ توکا مئے کرا برے بیل بی، بلے آلاڑ بی، دریا برے پشتا کے، برے پشتا رو، برے دیما کے۔ منا کسے گونڈو سمجھائیں تو کاں کہ بیل و آلاڑ ءِ سبب چی ایں، وجہ چی ایں؟ آئی ءَ را انعام رسیں۔ چی وجہ چی بیل و آلاڑ بی؟ عرفان صاحب، من دلاں باز آسانیں سوالے تے کتگا۔ باید ایشی واسطہ ٹیم زورگ مہ بی۔ دریا یا کنڈے، یا آپ روت ہے کنڈے توکا بیلا پدا۔ نا، کنڈ نہیں، چہ برزگ بی بیلا کہتے گو۔ وجہ بگوش، وجہ۔ برزا پرچا کہتے کنڈا؟ اچھا، بیل و آلاڑ اے وڑا ایں کہ مطلب، مئے کرا بیل ایں، نو سر، انچے ملکا ادا روچے آنگو شپے نا، نو مئے کرا آلاڑے آنگو بیل بی۔ نو آنگو مطلب آلاڑے مئے کرا بیل بی، مطلب انو ما ادا نشتے ادا روچے نا، انچے ملک استے آنگو شپے نا، اشی بارے جست بکنگا۔ بلے وجہ اش تو کلیئر نہ کتا۔ وجہ چی انت بیٹا؟ بیل و آلاڑ وجہ چی، چی وجہ چی دریا آپ دیما کے پشتا روچے دوبارہ بیل بی، دوبارہ آلاڑ بی؟ زمین ءِ گردش ءِ وجہ چی؟ زمین ءِ گردش ءِ وجہ چی انگتا کم چ نزدیک اتکگے، بلے مین وجہ آ انگتا کلیئر نہ کتا۔ سائیں، روت کئے دریا سائیں۔ نہ۔ ما تیاب دپ نشتگیں مردم۔ ماہ کشش وجہ سے۔ کیا جواب داتا بھی؟ بدل۔ بدل گوشگا کہ ماہ کشش وجہ چی، بالکل صحیح جواب ہے۔